السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ قل هلم شهداءكم، قل هلم شهداءكم الذين يشهدون أن الله حرم هذا فإن شهدوا فلا تشهد معهم ولا تتبع أهواء الذين كذبوا بآياتنا والذين لا يؤمنون بالآخرة وهم بربهم يعدلون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ سولیں راج ءِ مڑاداریں بچاں، مہروانیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں۔ ما ءُ شما دیست کہ فرمانی کت، فلله الحجة البالغة، قل فلله الحجة البالغة۔ اصلی دلیل ءُ حجت کہ پروشگ نہ بنت ءُ حقیقت انت ءُ انسان آیانی دیما بغیر وتا جہل کنگا دگہ راہے نہ گندی، اے اللہ ہست انت ءُ بس۔ اللہ فرمانانی تہا ہست انت ءُ بس۔ یہودانا ہم مارشتے ہست ات اللہ داتگیں نعمتانی بابتا ءُ حیواناتانی حلال ءُ حرام، انچو کہ ما شما ونت ءُ مشرکاں ہم پہ وتا یک عقیدہ ءُ یک ایمانے وت سرین وت ساچیں جوڑ کرت ات۔ اے حرام ءُ اے حلال، اے پہ مردیناں حلال، اے پہ جنیناں ءُ مردیناں درہیناں حلال، اے ایوکا مردینانی خاطرا، اے زالبول ایشی نہ ورنت۔ بازیں چیزے چہ وتا جوڑش کرت ات۔ چگلی، چگل دیان اتنت ءُ روان اتنت۔ اللہ فرمان کنت کہ قل، او پیغمبر، تو اشانا بگوش، تئی امت، تئی دیم پہ دیم ءَ اللہ ءِ کلام ءِ اشکنوک ءُ گوشداروک ہمش۔ قل، تو اشانا بگوش، هلم شهداءكم۔ بیارے تو مئے گورا، مارا پیشش بدارے وتی گواہ ءُ شاہد۔ ہما کسانا کہ آیانا اے شاہدی ءُ ثبوت گونے کہ اللہ اے چیز حرام کرتا پر آیان ءُ اے حلال، پمشا آ اے کارا کنگا ایں، هلم، گڑا بیارتش۔ بیارت ءُ بگندتش تا ما ہم آیانی خبراں گوش بداریں، آیانی جندا بگندیں ءُ بزانیں، آیانی دلیلاں بگندیں کہ آیانی کرا چے۔ ادا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تسلی خاطر فرمان کہ اللہ ءِ علم ءِ تہا و کمی ءُ کوتاہی نے۔ فإن شهدوا، او پیغمبر، اے کنتیاں، اے ہمدا کہ وتی چماں مچ کننت ءُ دست مٹ جنان انت ءُ رواں، انگا گوشن کہ ما تمام چیزا گندگا ایں۔ فإن شهدوا، اگر گوشتش کہ ہاں مارا گواہ ءُ شاہد ہست ءُ اے مئے گواہ ءُ شاہد انت ءُ آورتش یک وت تراشین ءُ وت ساچیں گواہی، علمے پہ وتی منا یا ثبوتے، گڑا بزانے کہ اے دروگے۔ گڑا بزانے کہ اے دروگے، ایشاں چہ وتا جوڑ کرت۔ فإن شهدوا فلا تشهد معهم۔ اگر آیاں ہنچیں کسے آورت ءُ ہنچیں گواہی ءُ ثبوتی پہ وتی منا پیش اش کو، تو باور مکن۔ فلا تشهد۔ ادا فلا تشهد مانا تو باور مکن، یعنی اے گواہی قبول مکن۔ چیا کہ اے پیمیں چیزے حقیقتاً نیست ءُ اصل حجت ءُ دلیل اللہ ایں۔ جہان ءِ خالق ءُ مالک ءُ جہان ءِ داروک ءُ جلوک ءُ پہازوک وقتے گوشی یک چیزے نے، گڑا اے نششتگیں ابو جہل ءُ فلان ءُ فلان کئے؟ فلا تشهد معهم۔ گڑا تو آیانی اے ہبر ءِ ہمراہی ءَ شاہدی و گواہی مدے و باور مکن آیانی اے گپ ءَ۔ یک، ولا تتبع اهواء الذين كذبوا بآياتنا۔ ہر چیزے کہ چہ عقیدہ و ارمانے و مارشتے کہ ایشانی گورا ہا، اے درہا دلانی پیدا کرتگین۔ اشانی وتی جندے کسانکیں کامپولانی تہا ہستیں ہمے نیم شلونگیں عقل ءِ پیداوار۔ ولا تتبع اهواءهم۔ اے وتی نفس و شیطان ءِ رندا کپتگاں، تو اشانی ہبر ءَ مگر، اشانی گپاں مزور۔ اے ہما مردماں کہ كذبوا بآياتنا، شمئے تلپچ و تالانی حکمان ءَ دروگ قرار داتا۔ اللہ ءِ حکم و فرمانانا کہ صاف ظاہر و تچکیں روشن و دلیلیں حجتاں، ہمایانا ایشاں گوشتہ دروگاں و ایشانی وتی جند ءِ نفسی واہگانی تراشتگ و جوڑ کرتگیں بے بنیں حقیقی خبرانی وتی بابت ءَ راست و نعوذ باللہ اللہ ءِ بابت ءَ دروگ۔ گڑا ولا تتبع اهواء الذين كذبوا بآياتنا۔ اے پیمیں مردماں کہ مئے آیتانا دروگ بند قرار داتہ، تو اشانی واہگانی رندگیری ءَ مکن۔ والذين لا يؤمنون بالآخرة، و ہمے پیما رندگیری ءَ مکن ہما مردمانی کہ آیان آخرت ءِ بابت ءَ عقیدہ و ایمانی نیست، پمشا آیان وترا یلہ داتہ۔ منی ہم منی و تئی ہم منی۔ ہما چیز کہ تئی دست رست پرائی، آ حلال و نہ رست گڑا حرام۔ اے ہما کسانی عقیدہ و مارشت انت کہ آیان پہ آخرت ءَ ایمان نیست۔ و اگر چو نہ انت کہ آیان پہ آخرت ءَ کہ ایمان نی، آخرت نہ۔ و اللہ رب العزت آیانا مرگا و رند پدا دوبارہ زندگ نہ کن۔ شمارا کہ آخرت ءِ سرا ایمان نی، شمارا پدا زندگ نہ کنی۔ چون بوتے و تماشائی۔ بلے اے پیم نہ بی۔ ہر زندہ جانی ہر مرگ و مرگا و رند پدا دوبارہ زندہ بوگ و حساب و کتاب در پیشی ہر سہداری ءَ را و خاص ای مخلوقات ءَ را کہ آیانا اللہ وتی عبادت ءِ حکم دات۔ و آ مردم کہ آخرت ءَ نہ مننت، آخرت ءِ بابت ءَ عقیدہ اش نی، وتی نفسی واہگانی رندگیری ءَ کننت، وهم بربهم يعدلون، آ گوں وتی رب ءَ دگہ کسان ءَ مٹ و شریدار لیک انت۔ ہما کمال و ہما صفت و ہما اختیارات کہ اللہ ءِ وتی جندیگاں، پہ اللہ ءِ مخلوق ءَ ہم ہمے پیمیں مارشت و عقیدہ وتی دلانی تہ ءَ پیداک کننت۔ پمشا ترا اشانی رندگیری کنگی نہ انت۔ و اے بزاں کہ اشانی گورا پرے باطلیں عقیدہاں ہچ پیمیں دلیل و حجتی نیست۔ اگر خبری ءِ سرا اوشتاتنت، آ خبر گڑا پہ ضد و کینگ و کنت ءِ بنیاد ءِ سرا انت، پہ علم ءِ بنیاد ءِ سرا نہ انت۔ گوں ہمے دانکاں مرچی دیوان ءِ وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے آخرت ءِ توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.